जिसके आने से रोशन दुनिया हो गई, जिसके आने से रोशन दुनिया हो गई, उस नबी की विलादत पे लाखों सलाम, मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम। रे کور جوڑ نو کتلائے پتے اکڑلا اگر کور دن تو چوسو
اب صحابی نے پتہ او پتہ دا کول و یا رسول اللہ ما ارو دلیو چتا دا پش ہو دے دے میں اوار سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ جشن عید میلاد النبی زندہ باد باوڑو دا یاد او زانو چھ چو پورے مخبل خواہشات اج حضور حدیث مفہوم در تو بیان ہو چھ چو پورے دتا تو مخبل خواہشات دے رسول اللہ حکم تابع دی جوڑ کری سر اگا پورے مول ایمان کامل نصیب ہو جے بے شک بے شک عبداللہ ابن رواحہ فرمائی مت رسول اللہ حکم کرے چھ فلانی دی سفر تک مہم توجہ او صبر صبر لاڑ تو نور ملگری لاڑ ما وی جمعہ ورائدا زبل منجو کما سرا سوارشتا زب ملگرو کو دشا تو ولا سین جمیل ما دے کہ ما تا رسول اللہ وقتل ما تا فرمائے ابن رواحہ تا تو خما وی چے اب سفر مان لاڑتا مہم تت ولی تدلتے یا رسول اللہ ما وی کہ جمیل من جتا صفا تو کو ما سرا سواری و بیا زب ملگرو کو جان ورا سو آقا کریم تو فرمائے ابن رواحہ جے تول روئے زمین کہ چور ہزاری دی دا پاڑا کا تو صدقہ کے سبور اول تیم تلگ وال برابر ثواب کو حکم سے مندل ہے اللہ چا کمبا حکم مانے اول چلاڑ اور ثواب وہ استاد تک سے ملا ہے اللہ اما اولو استاد خپل سوچ کو کہ حضور صلی اللہ علیہ وسلم پاک درنا مچورا لرسلیو چورا دل وجہ مجھنن ذلت شکار ہوں طول عالم اسلام چھے ٹول دنیا خلق وہی کا نا وہ دا مغربی تہذیب خلق و دا ذہن دا چھ مخ چھ دور پکار دا ترقی دور دا مخ چھ سڑا لار سی فلانا ہے دا سو مرد ترقی کو یاد ہو دارو دا دے مغربی تہذیب یو فکر دا مرد فکر دا سے ندا بلکہ مرد رڑا گانے مرد روشنایانے مرد ترقی مرد کامیابیانے مخت ندی مرد وال ٹول رڑا گانے شاہ تک رہ دی بے شک بے شک ایک سوال سبحان اللہ دا حقیقت تا بے شک مغربی آفریقہ برطانیہ آگا گرم ندی آبا مخت ترقی کہے ولی چی اگوز پارا شاہ تک ایک سہن اختدا آگا چی پل ماضی تک گوری تباہی دا اور مرد ماضی اللہ اکبر مدینہ شریف گلے تو گورا وہی نور نہ پڑھ کے دلے رڑا گا اگر جماعت نہ خود مسجد نبی کا چو ڈبو نہ جوڑو کی مارو نہ چورا مضبوط سبحان اللہ بے شک ہاں بے شک کبھی اے نوجوان مسلم تدبر بھی کیا تو نے وہ کیا گردوں تھا جس کا تو ہے ٹوٹا ہوا تارا سبحان اللہ یہ آبا سے اپنی نسبت ہو نہیں سکتی ہوتے گفتار ہوتے کردار تو گفتار وہ ثابت تو سیارہ اور وہ موتی علم و حکمت کی کتاب اپنے آبا کی جو دیکھے میں نے یورپ میں تو دل ہوتا ہے سی پارا سبحان اللہ اللہ اکبر امام مرش ترقی پدے چدا چی مرد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رشتنی غلام بے شک حضور سرا وفا بحال سبحان اللہ او بغاوت سرکشی پریشت او بے شک او اغ دور تازہ کہو ہمیشہ علماء نا تاریخ پانے رڑو چکم دور چبا معشومان ہم وفا کو ولا بلا گانا بہو سبحان اللہ بے شک رائے سے وہ کی سوارو محبوب کریم علیہ السلام مسجد نبی شریف منظر دا یو معشوم کرا چاہتے بالکل معشوم ترا سارا بار مسجد نبی شریف ترات لائے ترا بتر کو تیر نہیں ملا او حضور محفل چے بچے ناچے دلائے خبریں بھی عروی دلائے چے کلب ترا نرا لائے بیا بدائے گوشی ناچ لائے سبحان اللہ حضور خبریں بھی عروی دلائے ایوہ اور ترا نام دا جلاس ابن سوئے او دا معشوم نام دا عمیر ابن سعد انصاری سبحان اللہ یوانا جی ترنگ دا راگ لئے دا معصوم راگ لئے سبحان اللہ اور جماعت چے محبوب کریم علیہ السلام قدموں چے ناس حضور صلی اللہ علیہ وسلم واز نصیحت بارے دا لگ اور واپس لارا ہے نو
پدی ورج رسول اللہ مبارک دی قیامت منظر دی حشر محشر خبر کو چتر تا ولا لے جو دے خوشحال دا او تر تا اگر ٹول واقعہ بیان نبی جک چ دے وچ نن تر میں نورا گلے نو زدی اگر خبر دے رسول اللہ او تو نو دے او توائی یا عمی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یخبرنا عن الساعة ف اراها کانی رعی العین مجھتا رسول اللہ مبارک نن دے قیامت تو منظر پیش کرے گویا کہ ماستر کو مختدا بڑا خبر ماوار ما سن دا اثر تک کیسا بیان ہے اچانک تر زبان نے دا سے خبر ہوا تلا چا معصوم حیران سا ترو توائی جلاف وے لو کان محمد صادقا لنحن الشر من الحمیم اور تائی کہ محمد عربی علیہ السلام کے چیرے لشتنہ بھی بے خبول الاخرنہ دیر بدتر یعنی دا ترے منافق ہو گستاخی الفاظ عداد و معشوم قرار مخشا ویچ دا لشتنہ ہے نا دا سے خبریں کہے کدہ لشتنہ بے خبول خرانہ دا بدتر نو دے چہ دا الفاظ قول آ معشوم آ کڑان دے آ حیران تو ہے مرتبہ یا امی واللہ ہے انک کنتے من احب الناس جميعا الى قلبي اوس اور اے ترت ما تک تولی دنیا کے دیر گران وے دیر کو ما خوش سنتے جک جتا بز رسول اللہ بارگاہ تو بون جو لو الان اصبحت اوس تے دس کار اکڑ لے چ اب غدی ہم الى قلبی جميعا ما پزڑ کے تولی دنیا کے پتر پہ تولی دنیا کے ماں با نے نفرت پائے ماں چ چور نفرت دیتا نہ دنیا چ بدل جانے سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ ما یا علیہ سنہ زندہ باد اما ورنو ما شمکڑا چاہیدا اوتر توائی آمنے انا بین لیسنتین ما مخچے دو خبری دی اما انا خون اللہ و رسولہ فلا اخبرو یا خبز اللہ اللہ رسول سر خیانت کو چے تادا خبر نکو تبایا اور تا نورو شو و اما ان اخبرو رسول فل یکن ما یکن او یا غرط اللہ تتا تول خبر کو چی بیا چکی دی بیا جوز آتر اور تائی ورجا ورجا انت طفل صغیر لا تصدقه احد فقل ما شیتا ورجا تو اڑکا اکڑا چاہتا خبر چوکے اعتبار کے چیچا واہی ہوا ہے اللہ سبحان اللہ اما ورنو دا ماشو پچھے رسول اللہ بارگاہ ترالا ہے دا خبر اما ورنو لزڑ سرا رو لزڑ سرا اللہ اکبر آما شم حضور توائی یا رسول اللہ یا حبیب اللہ الجلاس ابن سوید خان اللہ و رسول اللہ محبوبہ جلاس ابن سوید کو اللہ اللہ رسول سر خیانت اکرل ہے خیانت اکرل ہے وہو عمی محبوبہ وہ خمتر خوستا مخی اعلان کو یا رسول اللہ قد تبرعتو اللہ ثم الیک منہ یا رسول اللہ نن نباد تامق اعلان کو ما تسر ای واسطہ تدا دای ما ترن دا دی ورا رب سبحان اللہ یا اللہ تامق ہم با اعلان دا خدایا چونکہ دا ما تر تا محبوب دشمنوں کر دل ہے رب ذل جلال نن نباد ما تسر ای تعلق تدا ما دے پریس وا سبحان اللہ حضور علیہ السلام کو فرمائی بچیا کالا و مازا کال خبر ہو کہ چیوی لی جو لاس چھ خبر ہو کڑا ماشم ٹول خبر ہو تیرا کڑلا محبوب کریم علیہ السلام میں صحابہ رو گشتل او صحابوں نے مشورہ واخستلا ما صحابو دا واقعہ دا تا سچرائے دا صحابو تو یا رسول اللہ ہذا طفل صغیر وہو لا یعی ما یقول وجلاس بن سوید یصلی معنا وهو حیث کبیر عاقل یا رسول اللہ دا معشوق کڑا چاہے دا جلاس کو مشر سڑائے دا او مصر المنج کے او دیر اشار دا تجھے معشوق خبر ممنا
دا باسی و خبر کئی محبوب کریم علیہ السلام دا خبر چی صحابہ و رویدلہ دی تیم چی جلاب کرا لے قسمون شروع کرو ویل ما دی قسم ہوئی چی ما دا خبر ندا کرو حالانکہ دا خبر کرو ما دی قسم ہوئی ما دا خبر ندا کرو قسمو نا کئی قرآنو نا کئی محبوب کریم علیہ السلام میں صحابہ و مشوری لوجی اور جلاب قسمو لوجی نا اگ معصوم مالا خبر نظر انداز کرو چرنگے نظر انداز کولا آ معصوم آ کڑاچی اللہ بارگاہ چ جولے وی نکڑا ویل اللہم ان کنت صادقا فقد ذکری وان کنت کاذبا فقد ذمنی رب الجلالا ما خورشتیا وی لدی خدایا قدر اشترا ہے تا مخے یا ما تصدیق کل غیب نہ ہو سبحان اللہ بے شکر واقعہ میں بیٹھے ما سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ جشنِ میلاد النبی عاشقان مصطفی عاشقان مصطفی معصوم کرا چاہیے زاڑی یا اللہ قدر دروازن رب ذوالجلال ما دروازو اعلان ہوتا میدان کے او قدر اس طرح ہے جو لے ہی ولے گا رب ذوالجلال تو فریاد کے صحابہ فرمائی لائے جو لے او لاس پر مخر تیر کڑی نو چی جبرائیل راک رہے او سورہ توبہ دہائیہ تیرا اڑائے یا رسول اللہ رب فرمائی یحلقون باللہ ما قالو ولقد قالو کلمة الکفر وکفروا بعد اسلام یا رسول اللہ دا دروازو قسم نخری دروازو قسم نخری د کفر کرے و ویلے دا سبحان اللہ سبحان اللہ تکبیر اللہ اکبر اللہ اکبر رب ذوالجلال تک صحابہ مجمع چ دی معصوم وفادار عاشق لاج ولا رہے او قران ایت تے تصدیق پر نازل کرائے لا یا رسول اللہ یحلفون باللہ ما قالوا ولقد قالوا کلمۃ الکفر وکفروا بعد اسلام حضور علیہ السلام آ معصوم جی دی ترتیب سبحان اللہ اس فرمائی مرحبا بالذی صدق ربه فوق سبع سماوات اے اغا معصوما تا تدیر مبارک بھی چہ تا تصدیق رب ذوالجلال وہ آسمان نہ پور کرو کرے تا بڑو صحیح عربی دلیو عمر فاروق سے اپل دور چدا عمر دے حمد گورنر جوڑ کرے ہو او چکلا دے گورنری دوران وفات ہوئے فاروق اعظم بزر اویل یا اللہ کاش چہ ماسر عمر ہونے بل مجاہد او وفادہ کرے سبحان اللہ نماؤ رونو معصوم عاشق بے شک حضور سرے وفا اکڑلا گستاخ پردے حضور تشکار اکڑلا رب ذوالجلال دی عزت پردے غیب نہ تصدیق اکڑلا کہ محمد سے وفا صرف اغا جمعکو چکم درن طول دنیا تا عزتو نگلا نور درنا نور منی پریل دو حضرت زنیرہ یا زنیرہ دا اغا بھی دیدہ چی اسلام ابتدا چی اسلام را رولو والا بھی دیدہ مین جوا بنو مخزوم من جوا او بڑے ہم وا خپل آقائے چو آ ظالم کافر او دے اسلام قبول کرے او پچھا رہے اسلام نارے سبحان ظالم آقا با دار ولی دا او پکوڑو بے وحد شروع
یو طرف نہ کوڑا بل طرف نہ کوڑا سر کملا بڑے شدر ہر کوڑے سر بدے لکھلے یا محمد سبحان اللہ چه شنیر با کافر پستڑا کلے آخر گورتے لے ولی دے دا نام ولی نپرے لے دا نام تا ندی چوتا لے سبحان اللہ اللہ اکبر کبیر رحمان بابا پا الفاظ اچھی دبتا ذکر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ دل میں بے لفل نگار آرام نہ کا سبحان اللہ دل میں بے لفل نگار آرام نہ کا کامرانی تے غواڑی نا کام نہ کا کامرانی تے غواڑی نا کام نہ کا فاروق علیہ السلام نور اوڑے کفر دور چ اب ہم ڈیرا صدا
ډېره پکوړو والے یوره چې عمر فاروق اسلام راوړل دا مکه گلے چې ګرځیدل او اسلام ناره پچی کا کوله ناره تکبیر او ناره رسالت او یا رسول الله خدای نام بلم کوله گلے چې زنیر په مخ ورلا ورته یو مار نن چدر باندې تیوی دی هغه ورځ په دې ډېره پکوړو والا نن پتا کې تیوی دی چې خدای نام وکړي وے زنیرا ماتر اوس آ محمد رب جی دلائے لو او نن میں ولی دلائے جکن آرے کو سبحان اللہ کی محمد سے وفا تم نے تو ہم تیرے ہیں